السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ کے فضل و کرم سے میں بھی ٹھیک ہوں اور دعا کرتا ہوں آپ سب ٹھیک ہوں گے۔ My name is Muhammad Akhtar, تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اختر ولاگ۔ ہاں تاں دوستو، اساں آ ڳئے ہیں ایک قبائلی علاقے وچ، اے اساں آکھدوں قبائلی علاقہ جیکوں۔ ماشاءاللہ سئیں، اے سریں وی خوبصورت ہے، اوں توں بعد اے کݨک رادھی پئی ہے تے اساں آئے کھڑے ہیں اتھاں۔ تے اڄ دے مہمان ہن دا تہاکوں تعارف کروں، محمد ذوالقرنین تے محمد فہیم۔ ٹھیک ہے سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ او بڑا سئیں۔ ہاں سئیں، اے ویور سارے ݙیہدے پن۔ تے جی۔ اڄ کوئی چنڳا مزاحیہ کوئی ڳالھیں سݨوایاں ونڄن۔ ہاں، اڄ اساں تہاکوں سݨویسوں، یعنی کہ خبراں دی تفصیل جیڑھا نا، او اپݨی زبان سرائیکی تہاکوں ݙسیسوں جو بھئی۔ ٹھیک ہے سئیں، تساں سݨدے رہݨا ہے۔ ہاں، تساں ہݨ غور نال سݨا ہے۔ جیڑھا نا، کل شیطان نے بہت بڑے جلسے سے خطاب کیا، ہر طرف سے آوازیں آ رہی تھی، شیطان بھائی زندہ باد۔ شیطان نے کہا کہ کس منہ سے میں آپ کا شکریہ ادا کروں، کیونکہ میں نے 5 دن سے منہ نہیں دھویا۔ کل لعنت مار کر سہاگن سے منہ دھو کر پرسوں آپ پر لعنت ڈالوں گا۔ یہ رنڈ نیشن کی اردو سروس ہے۔ کدو کی بہن توری کو وینگن نے طلاق دے دی۔ پیشی کے جج مسٹر کھیرا نے کہا کہ اگلی پیشی پر اپنے ساتھ ٹماٹر خان کو لے کر آنا۔ یہ سب سن کر سبز مرچ غصے سے سرخ ہو گئی۔ ادھر نائی کی دکان پر بم گرنے کی وجہ سے تین استرے ہلاک، چار کنجر زخمی ہو گئے۔ نائی کی ستھݨ سڑ گئی اور نہانے والے تین خسرے ننگے ناچ گئے۔ ایک پوٹیا کے ہاتھ سے چڑیا کا انڈا گرا اور شہر میں بہت بڑا دھماکہ نمودار ہوا ہے، جس کی وجہ سے متواتر عمارتیں گر پڑیں اور ایک مچھر کی بائیں بانہہ ٹوٹ گئی اور 2.75 آدمی ہلاک ہو گئے اور ایک چلتی ہوئی گاڑی کا انجن غائب ہو گیا اور اٹک کے قریب ایک آدمی کی جیب سے برآمد کر لیا گیا۔ آپ یہ اندازہ لگائیں کہ انجن جو ہے ایک آدمی کی جیب سے برآمد کر لیا گیا۔ واہ واہ تے واہ واہ، کمال مہربانیاں دوستیں دیاں، جیڑھے کہ سب توں پہلے تاں سبسکرائب، اوں توں بعد بیل آئیکن لازمی دبیسو تاکہ آوݨ والی ساݙی ویڈیو نیو جیڑھی وی ہووے تہاݙے تک ٹھکا ٹھکا کر تے پہنچ سکے۔ اور اساں تہاکوں اچھی اچھی ویڈیو یعنی کہ اپݨی آواز تہاکوں سݨویسوں، تہاکوں پتہ ہے آواز بݨاوݨ واسطے یعنی کہ الاوݨ واسطے، پڑھݨ واسطے، سارے واسطے۔ ہاں، بالکل، ٻہوں ہی مشکل ہوندی ہے۔ ٻہوں مشکل ہوندی ہے، کوئی یاد کرݨا اور تہاکوں صرف ہنسی مذاق واسطے، ایہو کرݨ واسطے، ایہو کرݨ۔ مہربانی سئیں، مہربانی، کمال مہربانی جناب ہوݨی دا وی۔ اوکے، اللہ حافظ۔ ہاں تو دوستو، اساں آ ڳئے ہیں، چھوٹے چھوٹے ٻال ٻیٹھے ہن، انہیں کنے پچھدے پئے سے بھئی اتھاں کیا کریندے ٻیٹھو؟ اے موبائل ولاگ والا میکوں ݙے ولا توں اڄ۔ ہاں ابو، کیا کریندے ٻیٹھو اتھاں؟ اے میں ٻیٹھوں، ݙیکھا نہیں، ایہو موبائل کرا چاتی ودی، ولاگ کریندا ودی، ایہو موبائل میکوں ݙے۔ واہ وے گنجے لوٹے، گنجے لوٹے، نہ ݙرا ایندے کنوں، پور تے کر اینکوں، وچ پا ولا۔ وپ، وپ، وپ۔ ہاں تاں دوستو، اے تاں دڑکے ݙیندے پن ٻال، ہیں؟ کیندا نکا ہیں؟ میں محمد اختر۔ توں کیندا پتر ہیں؟ محمد انور۔ محمد انور دا، محمد اختر دا۔ ولا تے میݙا پتر ہیں؟ ایویں ݙریندا پئیں میکوں۔ ٹھیک ہے گودوا، ڄلدے پئے سے اڳوں تے ٻی ویڈیو تہاکوں ݙکھیندوں۔ اوکے، اللہ حافظ۔ میں پیار کیتے اے دھوکا نہ سمجھیں، کہیں نئیں تے میراثی دا موکھا نہ سمجھیں۔ واہ واہ۔ اے اختر دا دل نازک ٻہوں ہے، کوئی کبوتر لڑاوݨ دا کھوکھا نہ سمجھیں۔ خیر ہووے۔ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ، بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے۔ تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، تیݙے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ واہ واہ۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ او روح دا راجا سجاک دھرتی، او روح دا راجا سجاک دھرتی، تے پھیرا پاوے تاں نندر آوے۔ حیاتیاں۔ اڄاں تاں سئیں دے ہجر دی پہلی فجر ہے پھیلی، اٻاہل نہ کر۔ اڄاں تاں سئیں دے ہجر دی پہلی فجر ہے پھیلی، اٻاہل نہ کر۔ فجر دے شامی سفیر سجھ کوں، فجر دے شامی سفیر سجھ کوں، سفر تھکاوے تاں نندر آوے۔ بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ، بدن دی بھوئیں تے اکھیں دے ساوݨ کوں ترس آوے تاں نندر آوے، تاں نندر آوے، تاں نندر آوے۔